سلام خبركم تغطاتلتنا خميت وعلو امباركس ناي ساعة الزيناتاتن ما يقلتين هزا متشاكم الله مجمرتاكن ارستاتو ابزور حقق كيدزيس انا شامبيونشيب كوساقري ارترا باوت كان تادندن تزازيمو كابنة تقراي بخلال امحراز قبر زلو مكيار كارتا مزعتار نقري خبل اتنكيقو حدش زمنو زبقوسا بومباتات نيتو اب تحت زبل ارستز واتس حدش جنتانه هبتمات نوع تغطي دقف الله قبل قدامي منستر ابي نقفون كالوتن هزنا متسيناكم لنا سناي مكتثالو كابينة تقراي بخلال امحرا زقبر زلو مكيار كارتا مزحتار نقري خبلا تنكيقو كابينة قزياو محدار كلل تقراي ابزوان بمنقز تخلال امحرا زقبر زلو مريد تقراي اب كارتا قزاتا امحرا مزفرن اكال سرعة تمرت غير كامستمهارن حلفنا تقرري بمبال باقا خرم لومي ابزوتو مقلت يساوي تغريبو بتوسخي ازي نتا بريتوريا استبزح مسرح سلام زهوغن تقبرات مزحتار نقرني خبل اتنكيقو ازينا هزب تقراي مقاقيل كان متفاز قبر زلو فرمخون زملكتا مقلت خابينة قزياو محدار كلل تقراي كقرم تزيكيرو جن ناي تخمت ازخل صعبين مولا حلفنا زسكم كل الامحاري كبل اتنكرو بتمساسالي تكبرات منقست فدرال زخصصت وانا مقلتي قدم حجي بتكالات منقست فدرال استفتزم خمس بلا تكبر منقست قبوء سقم تخم زي توسدلون بمتكاس منقست نبعلو اكال اتتفات يخبل كاسيسو منقست خل الامحاري يخون منقست فدرال نزب خابينا محدار تكراي زوات مقلت عملكي زهابو ملسي زاقيت يلن اتمقلتي منقست خل الامحارة ابتو حيلي زحازو كبابتات تكراي قفتات كفتسم كم تسنحون متكاس كم زبالة تاريخاوي سحتت واقع خمسة خفل تجنزيبو بهتص كرمات أويعو دارتاب تجري تبارئنا بكرة كروب تخلات الحمد موكينات جزات معرب تجرين كفال دوب تجرين بحال تاتام حارة خمسة حزة يفلات نتخبي موكينات سمين إثيوبيا دوم نمبال بقلين تحولت أفريقيا بكل تشحن إسران كل تنابدو بأفريقيا ختم بريتوريا سم سلام كم استخدت مزفلات كوينو أبتاجر سلام المرجان كسفن تسفاتنا برولنيريوم تخنوا البريتوريا نتقد توجيتن تخصن دو كان تبلو تم زكاة عقد قديات كي تفتح بمقصالهم سقاطات كفترو تنحميم جيزياوي محدار كل تقراي ابز قداي مس منقست فدرال زقبر لزب منقدا وحستس من بريتوريا خكاد كم زو سنه ابز حلف لكاتي تافليط منبر زذكر كوينو نتمدنو كاي تكباره نملاين نمقمقامنا باديس ابا ركبات كم استخايد يفلت ابتن خلت عمد زقتلو كينات بحيل استوسدو معربن دببن زركب قلا صحاب تبوتات كسب لما بتحتي من محدار كل لام حرام هلاوم لجيزياو محدار عابد زقط فترو لخمس سن حس تقلص خوينو بريزيدنت جيزياو محدار كل تقراي اتو ጌታቸው ረዳ መንጎ ጊዜያው محدار ትግራይን መንግስት ፌደራልን ሰፊሕ ዘይምትእማን ከም ዘሎ ዓሚቱ ነይሩ ፌደራል መንግስት ኢትዮጵያ ጉዳይቶም ዘካቱ አخባቢታት በቋምነት ንምፍታሕ መሰረት ሕገ መንግስት ምስተንብቆን ድምስት ጉዳይ ዝምልከተን ክልላት አምሓራን ትግራይን ህዝባዊ ውሳኔ ክካየድ ምርዳእ ተበጭሑ ክብል ገሊጹ መንባሩ ዝዝከር ኮይኑ መምሕዳር ክልል ትግራይ ግን ነዚ ብምቋም እቲ ጉዳይ ብመሰረት ፕሪቶሪያ ሕገ መንግስቲ መሰረት ብዝገበር አገባብ ክፍታሕ ከም ዝግባእ ከተሓሳስብ ጸኒሑ هابتمات نعتقد يدق في اللو خبل قدامي منستر أبي نقفو سبابتي أبستفل خبابتات إثيوبيا إنكس أصلا زلو اعتقد يدق في غمزلو قدامي منستر أبي أحمد قاليتو تقدمي منستر مسؤمنات كفلت قبرز بولم سبابتي بزكايدو أخيبا سبابتي نعتقد بزي مدقاف نغتحبا برحتيتو أبتب معكنا زينا منقس استفنو أخيبا مرحت اعتقد بسبابتي كابس قبر لهم زلو دقاف العلمة النبرة جنزبني رخبو خمزلو أبي أحمد تزاربو تقدمي منستر أسيبا أبستفل خبابتات إثيوبيا زقادلو زلو سبات بابو حاو ወይ ሓብቲስ ተመዝገቡ ክሳብ 10 ገዛውቲ ዝሓዙ ሰባት ኣለዉ ኣብ በረኻ ተጋደልትን ዝበሃሉ ሰባት ኣዝዮም ሃብታማትዮም ኣብኡ ኮይኖም ክነግዱ ዝኽእሉ እንተኮይኖም ምስ ሰላም እንታይ ዘራኽባሎም ሰላም እንተኮይኑኮ ናይ ንግድን ንጥፈታቶም ደው ክብል ማለት እዩ ኢሎም ንኣብነት ኢሉ ኣብ ዝተቐሰ መረዳእታ ኣብ ቀረባ ግዜ ዝተላእከ 5 ሚልዮን ዶላር ሒስና ኣለና ብዙሕ ገንዘብ ይዝንቀሳቐስ ኢሉ ሃብታማት መፍላጥ ምዕባይ ስለዝመስሎም ናብዝን ናብትን እናበሉ ኣብዝን ዓና ዝተኸበርኩም ይብሉና ነቶም ኣብ በረኻ ዘለዉ ድማ አንቶም ጀጋኑ እናበሉ ተደናጊሮም መንእሰያት ወዱ خمزلو تقدمي منستر أفليتو منجست إثيوبيا شنكويدو بعمل شفتنة كود كنقانقون كم زي كل كرجاجز لكم فتقبل نتابت أخيبا تستعرفوا سب حبتي نجروم كابزبتو سخي زي كتاتو تعب إثيوبيا نبرت كتريو زفك دعوات نخصدق عبد الرقيق كم زبز حز حبر قدامي منستر أبي أحمد وزعتني أبشر شار ونقد غيسات فوز خلق الزنبر حق تغيره مع رقم زي كتات مشر شار زخ لهم حق يدالو خمزلو وقعوا جروا أبد السبب في البياسات بهايلو أبسسوا
ከባቢ ጥንታውያን ህንጻታት ይፈርሱ ስለዘለው ሰባት ኣብ ማሕበራዊ ሚድያ ክዘራረብሉ ቀንዮም ምስ ርእሰ ጉዳይ ተዛሚዱ መብርሂ ዝሃብ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ አዲስ አበባ እቲ ዝደኸየ ሕብረተሰብ ዝነብረሎም ከባቢታት ፒያሳን መርካቶን ሜክሲኮን እዩ ናይቲ ጸገም ቀንዲ ማእከላት ዝኾኑ ሰፈራት ኣፍሪስና ምስና ሃንጾ ድሕሪ 5 ዓመት እንታይ ክመስል ከም ዝኽእል ክትርእዩ ኢኹም ኢሉ መንግስቲ ጥንታውያን ህንጻታት ከፍርስ ስለ ዝጀመረ ሓጹረይ ተተንኪፉኒ ኢሎም ዝኸረዩ ውልቀ ሰባትን ሰበስልጣናትን ከም ዘለዉ ብምግላጽ እቲ ኣውያት ብዙሕ እዩ እንተኾነ ጨኪንና እንተዘይገቢርናዮ ለውጢ ኸነምጽእ ኣይንኽእልን ኢና ኢሉ ስለዝኾነ እቲ ናይ ቀደም ህንጻታት ናይ ምፍራስ መደብ መንግስቲ ሓይሉ ክቕጽል ከም ዝኾነ ዝተዛረበ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ሃብታማት ካብ ሓሜት ርሒቖም ነቲ ዝተሓስበ ለውጢ ብዓቕሊ ክጽበዩ ኣተሓሳሲቡ ኤርትራ ሻምፒዮንሺፕ ኩዕሶ እግሪ ኤርትራ ብዓወት ጋንታ ደንደን ተዛዚሙ ኣብ ዝወርሒ ክካየድ ዝጸንሐ ሻምፒዮንሺፕ ኩዕሶ እግሪ ኤርትራ ብዓወት ጋንታ ደንደን ተዛዚሙ ኣብቲ ካብ 10 መጋቢት ክሳብ 24 መጋቢት ኣብ ከተማታት ከረንን ኣስመራን ክካየድ ዝጸንሐ ውድድር 10 ክለባት ተሳቲፈን ነይረን ኣብቲ ትማሊ ሰንበት ኣብ ርእሲ ከተማ ኣስመራ ዝተኻየደ ናይ ፍጻሜ ግጥም ክለብ ሚኒስትሪ ምክልኻል ዝኾነ ደንደን ንቀይሕ ባሕሪ 2-1 ብምስዓርያ ዋንጫ ዓርቲራ እቲ ውድድር ነቲ እናተዳኸመ ክመጽእ ዝጸንሐ ደረጃ ኩዕሶ እግሪ ሃገርና ዘበራብርን ነተን ዓበይቲ ክለባት ኣቕመን ክግምግማ ዘኽእልን መንባሩ ፕሬዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ አቶ ጳውሎስ ወልደ ሃይማኖት ገሊጹ ክብል መንግስታዊ ማዕከን ዜና ሓቢሩ ወርቂ መዳልያ ዝጨበጠት ጋንታ ደንደን 100,000 ነኣፋ ተሸሊማ ካልአይቲ ብምውጻእ ተዓዋቲት ብሩር መዳልያ ዝኾነት ጋንታ ቀይሕ ባሕሪ እውን 75,000 ነኣፋ ተዋሂብዋ ንብሉጻት ተጻወትቲ ሓለውቲ ልዳትን ኣመዝገብቲ ሽቶታትን እውን ሽልማት ከም ዝተዋህበ እቲ ካብ ኣስመራ ዝወጸ ጸብጻብ ይጠቅስ حدش زمن وقعت زبقة بومباتات نيتو عبتحت زبلا رستزوة حدش تنتنا نيتو بعشرين 4 مقابل شانجات 299 أنصار ناشعي يوغوسلافيا 78 معلتات وسد دبدب نفر تكايدو أبتوانتي دحر خلايو كعلما من أوروبا تزعبي وتهدرو سرحتي نيرو بتوسخ بزي فقد بايتو تحبرات هاجرات استقبره ناي مجمر تأكرو متتاو كوينو دحر 4 عامت أمريكا قبل العراق نسقبرت تورر كالمخونات كوينو بريزيدنت روسيا فلاديمير بوتين كام بزحتي كزين وررات يوكرين جورجيان نممخناي تتاكيمولو نيتو أب كوسوفو قبل العالية ألباناويان زفتم زنبر عمت انقتلتن ببوليتيكا فتنتات دو كبلو سلزي كاليو نتاب مكابت شانشات 299 أنصار يوغوسلافيا 78 معلتات زغطر دبدبا كايدو سرحيتات نيتو أب سربيا كوسوفون مونتينيغرون أب تدراو علامات زتكورو كوانت نبرا وسان سيفيلاو تحت غرزون واقعيو سبمزي بلغراد بوحدو 2500 سبات كم زموتن 13500 كم زقصرن كوانت غلص كساب حجغنت لك قطر موتي اي تفلتن هيومن رايتس واتشن امنستي انترناشنال بتمتقعتا يراستا 587 سبات كم استقتلو يغلصو ابو انت دبداب لعلي 300 شح الباناوين كاب كوسوفو هاديمو اب قربا بتهاجرات سميناو مقودنيان البانيان تعقيبهم اتدبداب نفرتي مرح سربيا سلوبودان ميلوسوفيتش حيلتاتو كاب كوسوفو خوصون بعقب سلام سراويت نيتو خدكون زصوع سمم سلام مستسمامعيو اب سنه 1999 تزازيمو دحر 25 عمت لمون نيتوم 5,000 وتادراتو اب كوسوفو لو دارغا مبزحتي غزي ام مونغو حيلتات ጸጥታ ኮሶቮን ሰርቢያውን ግጭታት ይካሄዳሉ ንቅልውላ ኮሶቮ ፖለቲካዊ ፍታሕን መምጻን ዓመታት ዝተኻየደ ዲፕሎማሲያዊ ጻዕሪ ኣብ 1999 ብዘይፍታሕ በርኢኑ ምዕራባውያን መሻርክቲ ሃገራት ኣብ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ንወታደራዊ ስጉምቲ ዝድግፍ ዝበዝሐ ድምጺ ንምርካብን ኣብ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ናይ ሩስያ ወይ ቻይና ቬቶ ንኸይህሉ ዝገብሮ ፈተነታት ኩሉ ፈሽል እዩ ኣብቲ እዋን ወሃቢ ቃል ኔቶ ዝነበረ ጂሚ ሺያ መብዛሕትኡ ኣባላት ሓፈሻዊ ባይቶን ባይቶ ጸጥታን ሕብራት ሃገራት ንምትእታው ኔቶ ከም ዝድግፉ ገሊጹ ሺያ ንቢቢሲ ሰርቢያ ብዝሃቦ መግለጺ ሩስያ ፍቃድ ዘይምሃባ ናይ ሕብራት ሃገራት ፍቃድ ኣይነበረን ማለት ኣይኮነን ይብል እቲ ወፍሪ ሰብኣዊ ምትእታው ነይሩ ክብሉን ወሲኹ ገሊጹ እቲ ደብዳብ ህዝቢ ኣልባንያ ኣብ ኮሶቮ ንኽጸንሕን ኣብ ልዕሊ ሲቪል ዝፍጸም ምግሃዝ ሰብኣዊ መሰላትን ዓመፅን ደው ንምባልን ተኻይዱ ኣብ መወዳእታ 1998 ልዕሊ 300,000 ኮሶቫውያን ድሮ ካብ ቤቶም ሃዲሞም ከም ዝነበሩ ኔቶ ይሕብር ሩስያ ኣብ ሕብራት ሃገራት ንዝግበር ኩሉ ዛዕርታት ሓበራዊ መርገፂ እኳ እንተዓገተቶም ነቲ ቅድመ ኩነታት ኮሶቮ ዝበሃል ከም ናይ ገዛእ ርእሰ ወታደራዊ ምትእታው መምኽነታ ትጥቀመሉ ኣብ ዩኒቨርሲቲ ዲ ሞንፎርት ሌስተር ፕሮፌሰር ታሪክ ኬንት ሞሪሰን ኣብ ለካቲት 2008 ሩስያ ኣብ ኣውራጃ ደቡብ ኦስትሪያን ዝርከቡ ተዛረብቲ ቋንቋ ሩስያ ካብ ሰራዊት ጆርጂያ ክከላኸለሎም ብዝብል ምስምስ ንጆርጂያ ከም ዝወረረታ ይገልጽ ፕሮፌሰር ሞሪሰን ሩስያ ኣብ 2022 ንዩክሬን ኣብ ዝወረረትሉ እዋን ብተመሳሳሊ ምስምስ ከም ዝተጠቀመት ምግላጽ ድሕሪ መፍራስ ሕብረት ሶቪየት ተመሳሳሊ ኣንፈት ዘመልክት ፍጻሜታት ከም ዝተረኣየ ሓቢሩ ሩስያ ኣብ 1992 1993 ኣብ ሞልዶቫን
ጆርጂያ ወታደራዊ ስጉምታት ዝወሰደትሉ ምክንያት ውን ሲቪል ካብ ገበናት ኩናት ምክልኻል ነይሩ ይብል ተንታኒ ፖለቲካ አሌክሳንደር ጆኪች ወላካ ፑቲን ብቀጻለን ቅድሚ ኩናት ኮሶቮ ዘዘኻኽር ተኾነ ኔቶውን ካብ ሩስያ ብውሕዱ ዘይበሃል ትምህርቲ ቀሲማያ ክንብል ንኽእሊና ክብል ይማጎት እቲ ኔቶ ኣብ ዩጎዝላቪያ ዝፈጸሙ መጥቃዕቲ ኣየር ኣብ ካርታ ዓለም ብዙሕ ሽግር ኣኸቲሉ እዩ እቶም ሃንደስ ናይቲ ስራሒት ካብኣቶም ቀንዲ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ነበር ቶኒ ብሌር ንወፍሪ ኮሶቮን ሰባት ካብ መልኪ ሓራ ንምውፃእ ዝተኻየደ ወታደራዊ ዓወት ገይሮም እዮም ካብ ሞርትዖ ዘቕርቦ ነይሮም ክብል ኬነት ሞሪሰን ይምጉት ኬነት ናይ ብሌር ወታደራዊ ሓይሊ ሰብኣዊ ዕላማታት ንምዕዋትን ንመልካውያን ስርዓታት ብመትከል ንምግምጣልን ክውዕል ይኽእል እዩ ዝብል እምነቱ ኣብ ኢራቅ ሓደጋ ፈንዩ ክብል ይከራኸር ብቤልግሬድ ዝድገፉ ኣስታት 100,000 ሰርቢያውያን ኣብ ኮሶቮ ከም ዝተረፉን ይግመት ካብኣቶም እቶም ዝበዝሑ ናጽነት እቲ ሃገር ይነጽጉ ደብዳብ ኔቶ ኣብ ጥቅምቲ 2000 ንስሎቤዳን ሚሊሶቪጅን ንምውዳቕ ዓብ ረቑሓ ስለ ዝነበረ ጥራይ ዘይኮነስ ብድሕሪኡ ኣብ ኔቶ ርኡይ ውርሻ ገዲፉ ይብል ኬነት ሞሪሰን ኣብ 2008 ናጽነት ኮሶቮን ኣፍልጦን ብዝምልከት ኣብ ማሕበረሰብ ዓለም ዝተፈጥረ መፍላይ ውን መንገዲ ጸርጊው ኢሉ ወላኳ ሕብረት ኤውሮፓን ኣሜሪካን እቲ ዝምድናታት ናብ ንቡር ንምምላስ ብኣማለቲ ብዙሕ ጻዕርታት እንተገበሩ ኣብ መንጎ ኮሶቮን ሰርቢያን ግን ገና ርኡይ ወጥሪ ዘሎ ሰርቢያን ናጽነት ኮሶቮ ኣፍልጦ ከም ዘይትህብን ኣባል ሕብረት ሃገራት ክትኮን ፈጺማ ከም ዘይትፈቅድን ትገልጽ መርገጽያኻ ብሩስያን ቻይናን ካልኦትን ብጽኑ ይድገፍ أمباركس خبركم تغطاتلتنا ناي ساعة زي زينا ومسانادو نابزي فتسم حدش زيناتات مكتتال سبسكرايب شير لايك كومنت مقبراي ترسويكم السلام